سائين گامون توکي لک لک مبارڪون. وڏيون مهربانيون سائين قرب قرب ماڻهو پئسن جون ڪنڊيون کڻي ايندا آهن تون گلن جي ڪنڊي ڪڍي آيو آهين لعنتي ڪاڏي ٿڪ ڪجهه ڪو خيال ئي نه اٿو يار قسمي ٿي ويا هاسي بابا هي هي سائين پروٽوڪول ۾ آ ڏسين ٿو ٿيلهي ۾ آ ٿيلهي ۾ هنن جا به ته تون سئو ٻه سئو خرچ ڪيا نه ٽي چار سئو ٻيا خرچ ڪري گلن جي ڪنڊي وٺي آيا نه هزار روپيا ته عقل نه آيو وڃ هي وڃ وڃ مون به کڻ وٺي آ گلن جون. هاڻي وري ٻيهر اچان پئسن جي. ها بس وٺي آ. ها اڄوڪو ڪر پوء ٻئي عمر تي ويندا پئسن جي پار ايندو. سدا سائين هي گامون گلاف کڻي آيو آ سائين. هي سائين يا منان لکيل آ. سائين واه ماشاءالله. يا منان لکيل آ. السلام عليڪم دوستو آئون توهان جو پنهنجو مولائي حبيب سومرو اسان جو جگر دوست پري پيارو يار يوٽيوبر نه ٽڪ ٽوڪر نه فيسبوڪ نه بس سڄي دنيا جو سنڌي جو مالڪ آ سمجهو اسان جو فني آرٽسٽ جيڪو عمري تي ويو اسان ان کي لک لک واڌايون ڏيون لک ٿا. لک حبيب مولائي جون وڏيون مهربانيون لک لک توهان کي به مبارڪون نه هجن مون کي هجن عمرو مان ڪري آيو ها سائين عمرو تون ڪري اسان کي خوشي ٿي ڇا جي اسان لاء به توهان دعا گهري ها سائين پوري سنڌ جي لاء دعا گهريم سڄي اهو دوستن جي لاء جنهن جنهن معنيٰ دعائن لاء چيو ان لاء به دعا ڀاء هي جيڪو ڇوڪرو جيڪو چمي ڏي پيو انهي جيڪو چمي نه انهي جو ڇا چڪر اهو ته ٻڌاء بس ڇوڪرو يار چمي نه پيو ڏيڻ جي ننڍڙو ٻار هو ٽشو پيو هلائي مان چمي ڏيان ته اتي چمي نه هئي اتي هيئن ڳٽو پيو لائڻو هو مان کڻي چمي پيو ڏيان ان جي پيء مون کي چٻو هنيو ته چمي نه ڏبي آ پٽ چمي نه ڏبي آ ادا گامون هڪ مان فون ڪئي مان چيومانس گامون منهنجي لاء ته هڪڙو مڪي شريف واري فوٽو وڊيو ته هاڻ ڪين ٿو ڪري هاڻ ڪين ٿو ڪري هاڻ جهٽڪي ٿو ڪري ايڏي واگي کل اٿئي ايڏي واگي کل اٿئي کل پئي اسان جو پري پيارو دوست آ تمام وڏي انجواء ڪئي يقين کي چئو نه جيڪا جيڪي ايندي چون ها ها جيڪو چوندو هميشه اهو جيڪي ايندي چون ها ويندي چون هي ڏي ڇڏي پنهنجو ڏي اڱڻ جي گامون وارن ها هميشه ئي چوندو پيج تي رکندم وڊيو ڇا جي ڪري اسان جا دوستن کي خبر پوندي ته گامون جيڪو آيو آ يقين ڪر جنهن کي پئسو آهي نه ته مڪي مديني وڃي الله سڪون به ايندس روزي ۾ برڪت به پوندس پريشاني به ختم ٿي ويندس ۽ اتي جيئن ويو نه ته معنيٰ توهان الله پاڻ چيو ته توهان منهنجا مهمان آهيو. بلڪل سائين. جيئن هتي آيا آهيو منهنجا مهمان آهيو اتي ويندؤ الله جا مهمان. سڪون آهي نه. سڪون آهي اها برائي چٽائپ نڪري ويندي اتان ويهي هتي ويندي اهي وياج ٻياج ڏيڻ بند ڪر. اڙي ڪير ٿو ڏي وياج تون اترا ڪڏهن ڀاڱو وياج. تڏهن به کيرو چوندو آهي نه ڏاڍو چوندو آهي. بهرحال ڏاڍو مزو اچي پيو ۽ لک ٿورا ڪافي دوست آيا آهن. جيڪو آ پئسن جون ڪنڊيون کڻي آيا آهن هي گلن جون ڪنڊيون کڻي آيا آهن. ڳالهه اها آهي جيڪو عمري تو ايندو آ انهي کي گلن جي وجهندا آهن انهي کي پئسن جي نه وجهندا آهن ڪهڙو تون تو ارپين سان شادي ڪري آيو مون گلن واري کڻي ايندا. وڏو ڪنو آ الله الله پئسن جي اها مون کي خبر هئي يقين ڪيو اها مون کي خبر هئي ته گامون ائين ئي چوندو پر يار اها ڳالهه جيڪڏهن اڳ ۾ خبر هجي ها ته هاڻي تڏهن گامون چيو ته تان ملڻ اچو ته پئسن جون ڪيون چئو هي اهي پئسا ڪڍندو جيڪو خرچ ڪري ها تائين وڏي مهرباني لڳا فوٽو ڪڍي يار مان پيج بيج تي فوٽو بوٽو به اچي وي وي آء پي گامون کي خبر پوي ۽ محبتون ورهائڻ وارو ماڻهو آ محبتون ڏيڻ وارو آرٽسٽ ماڻهو اهو هوندو آ جيڪو پنهنجا ڏک درد لڪائي ٻين کي خوش ڪري سمجهين گامون ڪير سڏائي رهي سنڌ جو هيرو آ اها سڄي سنڌ وارن جي ماڻهن جي محبت آ اهي آهن ته اسان به آهيون. ڀلا ماڻهو چوندا اتي سنڌي جيڪي وڃن ٿا ڌوڪو ڪندا پر سنڌين ڪيتري محبت ڏني. مون کي پوري سنڌ جيڪو آ نه جيئن هتي محبت ڏين ٿا نه اتي به ايڏا سنڌي آهن جيڪي انهن مون کي عزت ڏني نه اي ٽو زيڊ جيڪو مون کي اتي پروٽوڪو مليو دوستن ڏنو کائڻ پيئڻ سيريون افطاريون ڪاڏيون گهمائڻ عمرا معنيٰ طواف پر وڏو مزو. سائين گامون هڪڙي اتون جي هڪڙي شيء کڻي آ مان چوان ته اها ڏسايون سنگت ها سائين مان اها کڻي آيو ادا کڻي گامون سائين هڪڙي شيء کڻي آ ايڏي اتان جي منهنجي پرين پيارن سائين معنيٰ هڪڙو زبردست تحفي تان نوازيو ۽ اهو ڪعبت الله شريف جو غلاف آ غلاف سائين ڪعبت الله شريف جو گامون وڏو خوش نصيب آ ويجهو کڻي آ سدا سائين هي گامون غلاف کڻي آيو آ سائين. هي سائين يا منان لکيل آ. واه ماشاءالله يا منان لکيل آ هي ڪعبي شريف جو غلاف آ. وڏو خوش نصيب آ گامون تون خدا جو قسم آ جيڪو توکي غلاف نصيب ٿيو آ ۽ ايڏي پرين پيارن دوستن پروٽوڪول به ڏنس پر ههڙيون تحفا تحفا هوندا آهن پر ههڙو يار ڪنهن کي نصيب ٿيندو آ واه سائين واه واه سائين واه.